بسم الله الرحمن يا شيخ بارك الله في صوتك بارك الله في عمرك بارك الله في أولادكم الله الله بچے بھی آ گئے ما هذا الكمال ما هذا الكمال يا شيخ يا امام الشاب بارك الله في عمرك اللهم زد وزد ہم لاجی کوٹ چ پا گئے كتاب شادر لائے وفي ذلك فليتنافس المتنافسون كلا إن كتاب الأبرار لفي عليين
وفي ذلك فليتنافس المتنافسون بسم الله الرحمن الرحيم والشمس तो ड्यूटी वाला कर दे सारा कसूर मौली साहब का शेखपुरा بسم الله الرحمن الرحيم والشمس وضحاها والقمر إذا शेख बचत में आए हुए हैं, खुदा के लिए बैठ जाएं। बिस्मिल्लाह